بسم اللہ الرحمن الرحیم۔ اگلی دعا، امسینا وامسی الملک للہ رب العالمین۔ امسینا وامسی الملک للہ رب العالمین۔ اللہم انی اسألک خیر هذه الليلة اللهم إني أسألك خير هذه الليلة فتحها ونصرها ونورها وبركتها وهداها وأعوذ بك من شر ما فيها ومن شر ما بعدها أمسينا وأمسى الملك لله رب العالمين۔ أمسينا وأمسى الملك لله رب العالمين۔ اللهم إني أسألك خير هذه الليلة اللهم إني أسألك خير هذه الليلة فتحها ونصرها ونورها وبركتها وهداها وأعوذ بك من شر ما فيها ومن شر ما بعدها أمسينا وأمسى الملك لله رب العالمين۔ أمسينا وأمسى الملك لله رب العالمين۔ اللهم إني أسألك خير هذه الليلة اللهم إني أسألك خير هذه الليلة فتحها ونصرها ونورها وبركتها وهداها فتحها ونصرها ونورها وبركتها وهداها وأعوذ بك من شر ما فيها ومن شر ما بعدها وأعوذ بك من شر ما فيها ومن شر ما بعدها۔ ہم پر اور اللہ رب العالمین کے تمام ملک پر شام کا وقت داخل ہوا۔ اے اللہ، میں آپ سے اس رات کی بہتری یعنی فتح و نصرت چاہتا ہوں، اور نور اور برکت اور ہدایت چاہتا ہوں، اور پناہ لیتا ہوں آپ کے ساتھ اس رات اور اس کے بعد کی شرارتوں سے، شر سے۔ اسے ابو داؤد نے روایت کیا ہے اور ایک مرتبہ پڑھا جائے گا۔ امسینا وامسی الملک للہ أمسينا وأمسى الملك لله والحمد للہ والحمد لله لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وهو على كل شيء قدير رب أسألك خير هذه الليلة وخير ما بعدها وأعوذ بك من شر ما فيها وشر ما بعدها رب أعوذ بك من الكسل وسوء الكبر
رب اعوذ بک من عذاب فی النار رب أعوذ بك من عذاب في النار وعذاب فی القبر وعذاب في القبر أمسينا وأمسى الملك لله أمسينا وأمسى الملك لله والحمد لله والحمد لله لا إله إلا الله وحده لا شريك له وحده لا شريك له له الملك وله الحمد له الملك وله الحمد وهو على كل شيء قدير وهو على كل شيء قدير رب أسألك خير ما في هذه الليلة رب أسألك خير ما في هذه الليلة وخير ما بعدها وخير ما بعدها وأعوذ بك من شر ما في هذه الليلة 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 وشر ما بعدها وشر ما بعدها رب أعوذ بك من الكسل رب أعوذ بك من الكسل وسوء الكبر وسوء الكبر رب أعوذ بك من عذاب في النار رب أعوذ بك من عذاب في النار وعذاب في القبر وعذاب في القبر أمسينا وأمسى الملك لله أمسينا وأمسى الملك لله والحمد لله والحمد لله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير رب أسألك خير ما في هذه الليلة رب أسألك خير ما في هذه الليلة وخير ما بعدها وخير ما بعدها وأعوذ بك من شر ما في هذه الليلة وأعوذ بك من شر ما في هذه الليلة وشر ما بعدها وشر ما بعدها رب أعوذ بك من الكسل رب أعوذ بك من الكسل وسوء الكبر وسوء الكبر رب أعوذ بك من عذاب في النار رب أعوذ بك من عذاب في النار وعذاب في القبر وعذاب في القبر ہم پر اور اللہ رب العالمین کے تمام ملک پر شام کا وقت داخل ہوا اور تمام تعریفیں اللہ کے لیے ہیں. اللہ کے سوا کوئی معبود نہیں، وہ یکتا ہے، اس کا کوئی شریک نہیں، اسی کی بادشاہی ہے اور اسی کے لیے تمام تعریفیں ہیں. وہ ہر چیز پر قادر ہے. اے پروردگار، میں آج کی رات کی بہتری اور اس کے بعد کی بہتری کی آپ سے التجا کرتا ہوں، اور آج کے بعد ہر رات کے شر سے تیری پناہ میں آتا ہوں. اے پروردگار، میں سستی، بدترین بڑھاپے، آگ کے عذاب اور عذاب قبر سے تیری پناہ میں آتا ہوں. اس دعا کو بھی مسلم نے روایت کیا ہے اور ایک مرتبہ پڑھنا کافی ہے.
یہاں ترجمے میں پچھلی دعا سے دیکھ کر، پچھلی دعا کون سی؟ صبح کی جو دعائیں ہیں دیکھ رہے ہیں آپ، ان میں صبح کی بجائے شام کا لفظ صرف ڈالنا ہے، باقی وہی چیز ہے. ٹھیک ہے. یہ آپ نے نوٹس کیا ہوگا شام کی دعا میں جو پہلی دعا ہے اس میں آخر میں المسیر آتا ہے النشور کی بجائے، تو یہ شام کی مناسبت سے ہے. صبح کی دعا میں کیا تھا؟ النشور یعنی جی اٹھنا، یعنی اب اٹھ رہے ہیں تو قیامت کے دن بھی ہم ایک لمبی نیند کے بعد جی اٹھیں گے. اور شام کی دعا میں جی اٹھنے کی بات نہیں، شام ہونے کی مناسبت سے واپس لوٹنے کی بات ہے کہ ایک دن زندگی کی بھی شام ہو جائے گی.